السلام علیکم ویورز، امید کرنا کہ خیریت نال ہوسو اتے اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں تساں نا میزبان ملک وقاص آفیشل، تے تکی رہو اپنا فیملی یوٹیوب چینل وقاص آفیشل تے نال ہی ولاگز۔ ماڑا کیمرے نے سامنے آنے نا اج نا ایک مین مقصد سی اور ایک مین ریزن سی جڑی ویور اگے پیش کرنی سی۔ جیسا کہ تساں ساریاں کی اے چیز معلوم ہوسی کہ گزشتہ روز پہلے ساڑے پاکستان اندر چند علاقیاں وچ سیلاب آیا سی، تے اس نے متعلق اے ویڈیو کنی تے میں اج تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے اج تساں کی اپنا جڑا ساڑا منگلا ڈیم ہے، اس نا ویو کراساں، اور جڑا پانی تساں کی اے چیز معلوم وی ہوسی کہ جڑا انڈیا او کدے وی نہیں چاہنا کہ ساڑا پاکستان ہے جڑا خوشحال بسے، اور جڑے ساڑے کشمیری بھائی ہن او خوشی نال اپنی زندگی بسر کرن۔ تے اج تساں کی منگلا ڈیم نی صورتحال چیک کراساں۔ تے منگلا ڈیم نی صورتحال چیک کرانے تو پہلے تساں واسطے ایک چھوٹی جی ریکویسٹ ہوسی کہ جڑے بھین بھرا ماڑے چینل پر نئے ہن، جڑے تے پرانے ہن، انہاں کی تے میں دل نی اتھاہ گہرائیاں تو ویلکم کرنا کہ او انہاں نی سپورٹ نی وجہ تو اج مکی ایک مقام حاصل ہویا کہ میں اس مقام اپر پہنچے ہاں، صرف اور صرف انہاں بھائیاں نی سپورٹ ہے۔ تے جڑے ماڑے چینل پر نئے ہن، انہاں واسطے اے ریکویسٹ کرساں کہ تساں اگر ماڑی ویڈیو پر اج پہلی واری ہو تے ماڑے چینل کی سبسکرائب کری چھوڑیا تے ساتھ ہی لگے بیل آئیکن کی وی پریس کری چھوڑیا۔ میں فیوچر وچ اس قسم نیاں ویڈیو کنی تے، نئی نئی ویڈیو، بیوٹیفل جگہ نیاں اور ولاگ کنی تے تساں نی خدمت وچ حاضر ہونا رہنا۔ اج نا ولاگ تھوڑا جا پر منظر ہے اور پرکشش ہے تساں واسطے۔ اے تھوڑا جا غمگین ولاگ وی ہے۔ اے ولاگ جڑا اج نا میں بنان لگا نا، اے خوشی والا ولاگ نہیں ہے۔ جیسا کہ تساں ساریاں ویورز کی معلوم وی ہوسی کہ پاکستان اندر ایک بہت ہی بڑا سیلابی ریلا آیا، اور جڑا سیلابی ریلا انڈیا چھوڑیا، انڈیا جڑا پانی سی ان جمع کیتے اپنا بہت ہی کافی ہیوی مقدار وچ انہاں اپنا پانی چھوڑیا، اور ساڑے منگلا ڈیم وچ اج تساں کی اس پانیاں نی صورتحال چیک کراساں۔ تے اج نی ویڈیو تساں واسطے بہت ہی انٹرسٹڈ ہوسی۔ تے ویڈیو شروع کرنے آں پھر اج نی مزیدار ویڈیو۔ آر جے شراز صاحب، سب تو پہلے تے تساں نا شکریہ ادا کرنے آں کہ تساں اپنا قیمتی ٹائم ساڑے واسطے نکالیا اور ساڑے ویورز کی جڑا سیلاب وغیرہ آیا اس نے بارے وچ تھوڑی جی انفارمیشن دیسو اور دسو کہ اساں کڑی جگہ موجود ہاں اور تقریباً جڑا انڈیا نا پانی وغیرہ آیا اور کتھے توڑی چڑھی گیا، اے ساڑے ویورز کی سب تو پہلے تساں باسو۔ السلام علیکم ویور، میں ہوں آر جے شراز اور آج وقاص بھائی کے ساتھ آئے ہوئے ہیں یہاں پہ ڈیم، منگلا ڈیم ہے، لدن کی طرف ہم آئے ہوئے ہیں۔ تو ہم دیکھ رہے ہیں آج کہ پانی وغیرہ بھی آپ دیکھ سکتے ہیں، کیمرہ مین آپ کو دکھا سکتے ہیں کہ پانی جو ہے کہ روزانہ دن بہ دن اوپر ہی جاتا جا رہا ہے، اور انڈیا والوں نے بھی پانی جو ہے کہ سنا ہے کہ بہت مقدار میں چھوڑ دیا ہے۔ اور آپ دیکھ سکتے ہیں حالات آپ کے سامنے ہیں، پاکستان میں بھی اور پشاور میں بھی، نوشہرہ میں بھی، دنیا کے جو کہ ہر ملک ہے اس میں بھی سیلاب نے جو ہے کہ تباہی کی ہوئی ہے۔ تو تساں اے گل باسو کہ جڑا ساڑا پنجاب نا ایریا ہے، اس نے اندر سیلاب آیا تھا، اس نی صورت حال کیا ہے؟ اس سائیڈ جڑا پانی چڑھیا تھا، او ادھر منگلا ڈیم نے پانی وچ بھی کافی حد تک اضافہ ہویا یا نہیں؟ نہیں، نہیں، اس پانی تے نہیں اضافہ آیا، تے جڑا پانی ہے تے انڈیا نے چھوڑیا ہے، تے جس نی وجہ پر تکو تساں لوکاں نیاں فصلاں وغیرہ بھی جناب، اے جو کچھ انہاں اے مک وغیرہ گڈی ہے، اے بھی سب انہاں نے جناب جانی رہی ہے، جناب ڈوبی گئی ہے۔ تے تکی کنو پانی اساں نا جڑا نے تکی کنو کتھے توڑی سی، تے اج تساں تکو دن ب دن جناب اپر نہ اپر ہونا جائی رہیا پانی۔ ساڑے کیمرہ مین تساں کی اس پانیاں نا ویو بھی چیک کرائی سکنے ہوسن کہ جڑا انڈیا آلیاں پانی کھولیا اور ساڑے پاکستان اندر اس پانیاں نی بہت ہی تباہی ہوئی۔ تے اے پانی ہن ساڑے کشمیر اندر منگلا ڈیم آلی سائیڈ، اس سائیڈ نا جڑا پانی سی، اس ہے سارے اس سائیڈ بھی رخ کیتا۔ تے تساں چیک کری سکنے ہوسو، ساڑے کیمرہ مین تساں کی ڈیم نا سارا ویو چیک کس طریقے نال لہراں وچ پانی آئی رہیا۔ تے اے تقریباً اساں نیاں وی جڑیاں اس سائیڈ پر فصلاں سن نا، اے ساڑے کیمرہ مین ہن اس سائیڈ مارسو جی، اے جڑیاں فصلاں ن ساڑے ویورز کی چیک کراسو۔ اے پانی تساں تکی سکنے ہو اس ٹائم تے اس جگہ موجود ہوئی گیا، ٹھیک ہے۔ رات پانیاں نی کچھ ہور صورت حال ہونی، تے جس ٹائم اساں سویرے اٹھی تے تکنے آں پانی، تے تقریباً جڑی اساں ڈوگی یا باڑی اپنی زبان وچ جو مرضی لوک اسی آنے ن، او تکنے آں کہ ادھی بھری وی ہونی۔ ناظرین، اللہ پاک نا بڑا احسان ہے کہ ساڑا جڑا کشمیر ہے نا، کشمیر تقریباً بچیا، اس نے اندر کوئی سیلاب نا خطرہ وغیرہ نہیں ہے۔ لیکن حکومت تھوڑا جہا منگلا ڈیم جڑا نا، ساڑا منگلا ڈیم، اس طرح تھوڑا جہا ہائی الرٹ کیتا سی کہ تقریباً جڑا پانی انڈیا چھوڑیا نا پاکستان اندر، تے اے جڑا اس سائیڈ نا پانی سارا عوام ایہہ کوشش کری رہی ہے کہ او سائیڈ لوکاں کی اس گھڑی مشکل تو بچایا جائے، تے او جڑا سارا پانی ہے نا، اس کی ادھر منگلا ڈیم آلی سائیڈ ریکور کیتا جائے۔ تے تساں کی میں ایہہ ناظرین آخنا چاہساں کہ جڑے ساڑے لوک نا مچھی شچھی وغیرہ پوڑنے آستے ڈیم نے کناریاں کول اچھنے ن، تے انہاں آستے ایہہ ریکویسٹ ہوسی کہ انہاں دناں وچ تساں کی پتہ ہے کہ پاکستان کڑی مشکل تو گزری رہیا، تے ادھر وی سیلاب آنے نا تھوڑا بہت خطرہ ہوئی سکنا کہ جڑے کنارے کول عوام ہے نا، انہاں آستے خطرہ ہے کہ کئی لوک ادھر اچھنے نا مچھی شچھی وغیرہ پوڑنے آستے۔ ساڑے کیمرہ مین تساں کی دسی سکنے ہوسن کہ اے تکو پانی نا سارا ویو کہ پانی کدھے توڑی آئی گیا۔ اے جڑیاں لوکاں نیاں باڑیاں سن نا، انہاں باڑیاں تک پانی آئی گیا۔ تے اے تے ساڑے جڑے کشمیر وچ جڑے ساڑے حکمران ہن، انہاں نا میں شکریہ ادا کرساں کہ انہاں لوکاں کی پہلے تو معاوضہ دئی چھوڑیا کہ اساں پانی نا پچھلے 2 سالاں تو انہاں معاوضہ دئی چھوڑیا سی کہ کوئی پتہ نہیں ہونا کہ کس ٹائم وی پانی آئی سکنا۔ تے انہاں لوکاں اپنی اپنی سیفٹی کری چھوڑی، انہاں آستے باقاعدہ نیو سٹی اندر انہاں کی پلاٹ دتے گئے، معاوضہ دتا گیا اور او لوک اپنا رہن سہن اس جگہ بنایا۔ تے اساں کی اتنی ٹینشن کوئی نہیں۔ اگر پانی اللہ نہ کرے کہ بہت زیادہ اچھے کہ ساڑے گھر وی تباہ ہوئی جانا، اگر مناسب مقدار وچ اتھے پانی اچھنا نا تے اساں کی پانیاں نی کوئی ٹینشن نہیں۔ کیاں کہ او ساڑے کیمرہ مین تساں کی دسی سکنے ہوسن کہ جڑی آبادی ہے نا، آبادی نا ویو چیک کراؤ جی، آبادی بہت ہی دور ہے۔ تقریباً اجے وی ساڑے منگلا ڈیم اندر اللہ نا شکر ہے کہ پانی آئی سکنا اور اس نے وچ بہت زیادہ پانی اس نے وچ سمائی وی سکنا۔ تے خالی ایہہ ریکویسٹ کرساں کہ جڑے ساڑے لوک مچھی شچھی وغیرہ پوڑنے اچھنے نا ڈیم نے نزدیک، او اس ڈیم نے نزدیک پانیاں نی مچھی شچھی پوڑنے نہ اچھن، کیاں کہ اس ٹائم راتی پانی ہور ہونا اور سویرا اٹھی تکو تے پانیاں کی کافی زیادہ اضافہ آیا ہونا۔ تے کوئی پتہ نہیں ہونا کہ اس جگہ اساں جتھے موجود ہاں نا، اتھے پچھلے چند دناں چ وی ایک لڑکا موت نا شکار ہویا اور پانیاں نے ڈیم وچ ڈوبی تے اس نی وفات ہوئی۔ تے اس وجہ تو ویورز تساں کی ایہہ بانا چاہساں کہ چند ایک گل بائی تے اپنی ویڈیو نا اینڈ کرساں کہ سب تو پہلے تے اساں جڑے ساڑے پاکستانی بھائی متاثرین ہوئے ن، انہاں آستے اساں دعا کرساں کہ اللہ رب العزت نی ذات انہاں پر اپنا خصوصی رحم و کرم کرے، تے جڑے فوت ہوئی گئے ن، اللہ انہاں کی جنت الفردوس وچ اعلیٰ و ارفع مقام عطا کرے، تے انہاں نے جڑے پچھے رہنے آلے ن، انہاں کی صبر جمیل عطا کرے۔ تے اے ساڑے جڑے، اے نہ ہو کہ اگر اللہ نی طرفوں ساڑے پر عذاب آیا، ایک اللہ رب العزت نی ذات جڑی 70 ماؤں تو زیادہ اپنے بندے نال پیار کرنی ہے، او کس طرح اساں کی مشکلات وچ بائی سکنی ہے؟ اے مشکلات جڑی ساڑے پر حاوی ہوئی ہے نا، اے ساڑے اعمال نا نتیجہ ہے کہ اساں لوک اعمال اس قسم نے ساڑے کہ اساں پر اے معاملات آئے ن۔ تے ناظرین، ہن تساں کولوں گھنساں اجازت، تے ملساں انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ۔ اچر توڑی بھائی کی دیو اجازت، والسلام۔